السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائي طلبة وطالبات الصف الأول الثانوي، بنكمل مع بعض المنهج اللي احنا بنكمله الترم التاني، وبالتحديد يونيتي 4 لو كلوب دي زاتليت. والنهارده مع بعض على باج، طبعا تعودنا خلاص ان احنا نقول اوفري لليفر على باج المرة دي 55 ومعانا لا كونفرساسيون المحادثة دو لا ليسون. ومع بعض كده ان شاء الله بنسمع. طبعا خدنا قبل كده افوليكوت قبل السماع، خدنا بعض الانفورماسيون المعلومات اللي هتساعدنا النهارده في ابيان كومبراندر لا كونفرساسيون، عشان فهم الكونفرساسيون الاصليه بتاعت الايه الليسون. هنسمع مع بعض دلوقتي حالا الكونفرساسيون. فوالا. Unité 4. 2. Écoute et complète le dialogue. Bonjour monsieur, je suis Nathan, un copain de Stéphane. Bonjour, entre. Je suis le grand-père de Stéphane. Stéphane, c'est Nathan. Salut Nathan, ça va? On va dans le salon? Il est génial ton grand-père avec ses lunettes rouges. Ouais, il est super. Et il est hyper grand. C'est le père de ta mère ou de ton père? De ma mère. Les parents de mon père sont bruns. Bon, on commence le devoir des SVT? D'accord. Et à 17h, on va à la piscine? طبعا احنا سمعنا الجزء الاول من الكونفرساسيون المحادثه الاصليه انتر لي بيرسون، بين 3 بيرسون، بين 3 اشخاص. وشوفنا وزي ما تعودنا مع بعض ان احنا في الجزئيه دي بالتحديد بنركز على كلك فوكاب او كلك مو، بعض الكلمات تريز امبورتون مهمه جدا دون سيت ليسون. اون سوليني لو مو امبورتون، بنحدد الكلمات الايه المهمه. واول كلمه معانا دلوقتي هي كلمه لو جران بير، وهنشوف دلوقتي صوره لان جران بير زي ما انتم شايفين. بعد كده لونيت روج، نضاره لونها احمر. ثم بعد كده بنقول ايبير جران، يعني شخص. بص مثلا بار اكزومبل سيت بيرسون بنقول عليها الي جران، اما البيرسون دي بنقول عليه ايبير جران. يعني il y a une grande différence، في اختلاف كبير entre les deux personnes، بين الشخصين زي ما انتم شايفين. خلاص ما كده. تعالوا بس نشوف كمان، نرجع للكونفرساسيون محادثة تاني، وبنتكلم عن كلمة أخرى وهي فامي، تمام، اللي هي عيلة يعني. وطبعا في بران يعني لون قمحي أو أسمر، يعني بمعنى صح زينا كده كمصريين يعني. اتفقنا؟ تعالوا نشوف مع بعض اس في تي. طبعا انا اتودي قبل كده، درسنا قبل كده في اليونيتي 3 ان كلمه اس في تي هي اختصار. ايوه قول صح كده، ايوه. برافو عليك. اس في تي عباره عن اختصار ابريفياسيون لكلمه كبيره جدا او ماده من المواد الدراسيه اللي هي سيونس، علوم دو في اوديتير، اللي هي علوم البيئه والجيولوجيا، يعني اس في تي. سافا. يبقى هنا اس في تي عباره عن اون ماتيير سكولير، ماده دراسيه. بعد كده على بيسين، وبنشوف طبعا سيت اون بلاس، مكان او اون بو ناجي، نقدر نقوم فيه، او اون بو فير دو لا ناتاسيون او براتيكي لا ناتاسيون، نمارس الرياضه اللي احنا بنقول عليها الناتاسيون، السباحه، جايه من فيرب ناجي. سلام. On va continuer وهنكمل on va compléter le reste de la conversation، نكمل بقية الايه المحادثة. وخليكم معايا كده ونسمع مع بعض. Tiens, il aime aussi le sport, ton grand-père. Ouais, il est super dynamique. Il aime le basket, la natation, le foot, le week-end, on joue ensemble. C'est quoi ce bruit? C'est ma sœur et mon grand-père, ils jouent au basket. Et Nathan, où tu vas? Et la piscine? متهيألي كده طبعا إلى حد كبير وصلت الفكرة، والكونفرساسيون تقريبا سمعناها. وممكن كمان بور بيان كومبراندر، عشان نفهم أكتر نرجع تاني نسمع الكونفرساسيون محادثة من الأول خالص كاملة. Unité 4. 2. Écoute et complète le dialogue. Bonjour monsieur, je suis Nathan,
un copain de Stéphane. Bonjour, entre. Je suis le grand-père de Stéphane. Stéphane, c'est Nathan. Salut Nathan, ça va? On va dans le salon? Il est génial ton grand-père avec ses lunettes rouges. Ouais, il est super. Et il est hyper grand. C'est le père de ta mère ou de ton père? De ma mère. Les parents de mon père sont bruns. Bon, on commence le devoir des SVT. D'accord. Et à 17h, on va à la piscine? Il aime aussi le sport, ton grand-père. Ouais, il est super dynamique. Il aime le basket, la natation, le foot, le week-end, on joue ensemble. C'est quoi ce bruit? C'est ma sœur et mon grand-père, ils jouent au basket. Et Nathan, où tu vas? Et la piscine? طبعا في اختلاف بسيط جدا ان في اخر حاجه كده سي ما جران مير اي مون جران بير، لا هي تبقى سي ما سور اي مون جران بير الجو باسكت. خلاص ما كده. ارجو يكون الكونفرساسيون محادثه الى حد كبير جدا اون ا كومبري، فهمنا تقريبا لا بلوبار دو لا كونفرساسيون، يا معظم المحادثه، واخدنا بعض على فكره النقاط اللي انا حددتها وحطيت تحتها خطوط وشرحتها دي سي لي بوين les plus importants dans cette leçon، اللي هي الأكثر أهمية في الدرس ده. خليكم تعالوا كده بقى نركز مع بعض على حاجات مهمة جدا خاصة بالدرس، مثلا par exemple le basketball، وطبعا c'est un ballon de كرة، و la natation السباحة، واحدة واحدة كده مع بعض. le football كرة القدم، grand-mère طبعا. تعالوا نشوف مع بعض كده بعض الكيستيونز، الأسئلة اللي من خلالها on comprend bien، بنفهم كويس قوي الليسون بشكل عام. كيستيون نيميرو 1 بيقول لك choisis la bonne réponse. qui ouvre la porte؟ هل le grand-père، هل la grand-mère de Stéphane، le grand-père de Stéphane، la sœur de Stéphane، le copain de Stéphane؟ طبعا مع بعض كده بنشوف ان الإجابة le grand-père de Stéphane. بعد كده سيلون لورلوج، يعني من خلال الساعة اللي موجودة سور لو على الحائط، إلي 9h ولا 6h ولا 3h ولا 10h. سافا؟ طبعا كنا شفنا إن الساعة 3h de l'après-midi. لو جران بير دو ستيفان بورت دي لونيت، هل روج ولا نوار ولا بلو ولا بلانش؟ طبعا بين او من خلال او دابري لا كونفرساسيون، من خلال المحادثه اللي موجوده، ان سي لونيت روج. لو دو garçons sont dans le jardin، la classe، le salon، le self. طبعا دابري برضو لا كونفرساسيون، وكمان دابري لي زيماج او لي فوتو، الاثنين كانوا موجودين dans le salon. ça va؟ نكمل. ils font le devoir de maths، de français، de SVT ولا géographie؟ طبعا le devoir de SVT. les grands-parents paternels، طبعا احنا برضو ركزنا اللي في حاجه اسمها الجران بير دو مامير والجران بير دو مون بير، والجران بير دو بير بنسميه له جران بير باترنال، ودو لا مير بنسميه له جران بير ماترنال. يبقى هنا لي جران بارون باترنال دو ستيفان سون بران ولا رو ولا بلان ولا شتان. طبعا بران يعني قمح كده، وغو يعني أصهب، وبلان أشقر، وشتان يعني أسمر محمر. طبعا الإجابة واضحة بران. ستيفان أبيت أباري، مارسي ولا نيس ولا ليون؟ طبعا ليون. ستيفان وناتان فون à la piscine، بيروحوا البسين. طبعا الإجابة تبقى à 17h. Le grand-père de Stéphane est gourmand، gros، paresseux يعني كسول، ولا سبورتيف؟ طبعا سبورتيف يعني رياضي. بعض أو دوزيام كيستيون، السؤال الثاني بيقول كومبليت سي فراز افيك سالون، جينيال، grand-père، بلان، ودوفوار، وكومونس يعني يبدأ. toute la famille regarde la télévision dans le salon. Mon ami égyptien n'est pas blanc, il est brun. Le cours commence à 8h. On a un devoir de SVT ou un cours de SVT. Mon grand-père est hyper grand. Mon copain de lycée est génial. Merci pour votre attention et au revoir.